سۆزى ئابدۇراخمان ئەبەينىڭ. 20-باشلانغۇچ مەكتەپتىن ئابدۇۋەلى بىلەن رىپپەت ئورۇنلايدۇ. ۋوي، باقاداش، ياخشىمۇسەن، ساۋاقداش؟ ۋوي، بۇ ئازادكەنغۇ، گەپى ناۋاتكەنغۇ. بەللى، گەپكە ئەجەب ئۇستىكەنسەنغۇ. سەن ما يەرلىكنى مەندىن ياخشى قىلىسەنغۇ. ئۇنداق بولسا ئىككىيلەن بىر گەپدانلىق قىلىپ باقمامدۇق؟ بىر نېمە تاپمامدۇق؟ ھازىر بىزنىڭ مەكتەپتە شۇنداق بىر پوچى بالا بار. بىزنىڭ سىنىپتىمۇ ئاغزى گەپكە نوچى بىر بالا بار. ئۇنداقلا دەرستە بەك ناچار. كەچكىچە نوچىلىقتىن گەپ ئاچار. تېخى ئەلاچىلەرنىمۇ كۆزگە ئىلمايدۇ. مۇئەللىملەرنىمۇ ھۆرمەت قىلمايدۇ. ئەمسە ئىككىمىز ئاشۇلارنى بىر دوراپ باقايلى. ئاشۇنداق ئەخلاقى ناچارنىڭ پاخىسىنى بىر ئاتايلى. ئازراق بولسۇن تەنقىدىمىزنى ئىبرەت ئالسۇن. ۋىي، مالا ئەجەب بىزنى دوراپتۇ دەپ قالسۇن. ئۇنداق بولسا سەن باشلا. مەن دېگەن خويەنجا. سامبا، سامبا، سامبا يەردە مەن بار. ئاكاڭدا چىڭكۇڭ بار. نوچىنى دورىغان نوچى بولمايدۇ. نوچى دېگەن مانا مەندەك بولىدۇ. سېنىڭ نارىڭ نوچى. ئۆيىمىزدە مەن ئەڭ نوچى. سەن داداڭدىنمۇ نوچىما؟ ھەئە، دادام ئاپامدىن قورقىدۇ. سەن ئاپاڭدىنمۇ نوچىما؟ ھەئە، ئاپام مەندىن قورقىدۇ. قانداق قورقىسەن؟ ئۆزۈمنى يەرگە تاشلاپ، ھە، ھە دەپ بىر يىغلىسام، ئاپام يۈگۈرۈپ كېلىپ، جېنىم بالام، ساقام بالام، نېمە يېگۈڭ كەلدى؟ ناۋات بېرەيمۇ، پىرانىك بېرەيمۇ دەپ يالۋۇرىدۇ. ئىشىكىمنى ئېچىپ، نېمىنى كۆڭلۈڭ تارتسا شۇنى يە دەيدۇ. ئاپىسىنى يىغلاپ قورققاچ نوچى بولارمىش. نوچى دېگەنچۇ مانا مەندەك بولىدۇ. بۇيا جەينى كىم دەپ تۇرۇپ ئۆزى نوچى دەپ كەتكەن تېخى. قېنى دەپ باقاي، قانداق نوچىسەن؟ مەن ھېچكىم قىلالمىغان بىر ئىشنى قىلدىم. قانداق ئىشنى؟ مۇئەللىم بىزگە زادىلا ئېرىمەيدۇ دېگەن مۇزاكياننىڭ مۇزىنى ئېلىپ تۈگىتىتتىم. قانداق قىلىپ؟ دۇنيا خەرىتىسىنى قولۇمغا ئېلىپ، ئاشۇ مۇزاكيان بايغا سەلگىنىم بىر نۇقتىدىن بىردەملا كۆيۈپ تۈگىدى. تازا بىر پوچى ئاداش ئوخشايدۇ ماۋۇ. ھەي، سەن مۇزاكياننى كۆيدۈرمەپسەن، خەرىتىنى كۆيدۈرۈپسەن. نوچى دېگەنچۇ مانا مەندەك بولسا بولىدۇ. يەنە ئاپاڭنى يىغلىتىپمۇ؟ ياق، مەن چوڭ يولدا شۇنداق كېتىپ بارسام، قىزىل چىراغ ياندى. پەرۋامۇ قىلماي مېڭىۋېرىپتىكەنمەن. يان تەرەپتىن ئەگىگەن بىر ئاپتوبۇس بولدى. ئۆلمەپسەنغۇ؟ ھېلىقى ئاپتوبۇسنى شۇنداق بىر دەسسىگەنگە ماچچىدىن ئېلىپ كەتتى. ياللا، يولدا كېتىۋاتقان ئاپتوبۇسنى دەسسەپ مىجىۋېتتىمىش. ھەي، ئۇ ئاپتوبۇسنىڭ ئۈستىگە سوتقا چىقتىڭما؟ ئۇ دېگەن كىچىك ئاپتوبۇس تۇرسا. ۋولكويمۇ؟ ياق، بالىلارنىڭ ئويۇنچۇق ئاپتوبۇسىچۇ. شۇنى بىلمىگەن قارىغاندا راست ساۋاتسىز ئوخشايسەن جۇمۇ. مەن سىنىپ بويىچە بىرىنچى. يالغان بولسا ئىمتىھان ئېلىپ باق. بوپتۇ، دەپ باقە، ئىككى چوڭمۇ، ئۈچمۇ؟ ئەلۋەتتە، ئىككى چوڭ بولمامدۇ؟ ھەي، ئىككىگە قارىغان ئۈچ چوڭ بولمامدۇ؟ ھەي، ئۈچىنچى ئاكام قارىغاندا ئىككىنچى ئاكا چوڭ بولمامدۇ؟ بوپتۇ، بوپتۇ، گېپىمنى چۈشەنمەپتۇ. ئىككىگە ئىككىنى قوشقانچە بولىدۇ؟ 22 بولىدۇ. ھەي، ئىككىگە ئىككىنى قوش تۆت بولمامدۇ؟ ھەي، ھەي ئەخمەق، ئىككىنىڭ كەينىگە ئىككىنى يېزىپ قويسا، 22 بولماي تۆت بولامدا؟ بولدى، بولدى. مەن دېگەن مەكتەپ بويىچە لىفېڭ دېگەن ئۈلگىسى. سەن بىلەن تولا ۋالاقلىشىدىغان ۋاقتىم يوق. ھازىر بىرەر ياخشى ئىش قىلاي دەپ ئىزدەپ كېتىۋاتىمەن. ئاۋارىما، لىفېڭ قىلىدىغان ئىشنى مەن ساڭا ھازىرلا تېپىپ بېرىمەن. نەدە بار؟ بىزنىڭ مەھەللىدىكى بەستىكى ئاپالە سېپىرخان موماينىڭ سۈيىنى توسۇپ بەرگىنە. ۋاي ۋوي، شۇمتى ئۇ قېرى ساۋاتسىز مەكتەپكە ئازاد دېگەن ئوقۇغۇچىڭلار سۈيۈمنى توشۇپ بەردى دەپ رەھمەت خېتى يازالمايدىغان تۇرسا. ئۆزۈڭ بىلەن پوچتىدا ئەۋەتىپ بەرمەمسەن؟ ئۆزۈم يازسام مۇئەللىم خېتىمدا تونۇۋېلىپ گېزىت باسمايدۇ، رادىيو سۆزلىمەيدۇ. ۋايە، شۇ مەن دېگەن گېزىتكە، رادىيوغا ئاللىقاچان چىقىپ بولغان. قاچان؟ ھېلىقى كۈنى مەن بىليارت دېگەن ئويۇننى ئوينايمەن دەپ ئۆيگە ئىككى كۈن بارمىغانتىم. دادام، ۋاقىي دېگەن بالام يېتىپ كەتتى. بوينىدا قارا سومكىسى بار، بۇرنىدا كۆك ماڭقىسى بار. تېپىۋالغانلار تاپشۇرۇپ بېرىڭلار دەپ ئېلان چىقارغانتى. ۋايە، شۇمۇ گېزىتكە چىققانمىش. گېزىتكىچۇ مەندەك ئەلا قىلىپ چىققان. سەن ئەلاچى، پوچىلارنىڭ پىرىكەن-دە بۇ. ھەئە، مەن ئەلاچى. بۇ يىل قانچىنچى سىنىپتا ئوقۇيسەن؟ ئىككىنچى سىنىپتا. بۇلتۇر ئىككىنچى سىنىپتا ئوقۇۋاتقانتىڭغۇ؟ بۇلتۇر ئىككىنچى يىللىق ئا سىنىپتا ئوقۇيتتىم، بۇ يىل ئىككىنچى يىللىق ب سىنىپقا كۆچتۈم. دەپ باقە، قەشقەر يىراقمۇ، ئاي يىراقمۇ؟ نېمە دەيدۇ ماۋۇ، قەشقەر يىراق بولماي، ئاي يىراق بولامتى؟ نېمە ئۈچۈن قەشقەر يىراق؟ مانا، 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 راستتىن نېمىكەن بۇ ئاينى بىر قاراپلا كۆرگىلى بولىدۇ. قەشقەرنىڭ قىزىل تاغ چوققىسىنىڭ ئۈستىدىكى مۇنارنىڭ ئۈستىگە چىقىپ قارىسامچۇ، كۆرگىلى بولمايدۇ. كۆرۈنگەن تاغ يىراق ئەمەس دېگەن گەپ ئاڭلاپتىكەنسەن-دە. مەن قەشقەرنى كۆرىمەن دەپ قىزىل تاغنىڭ ئۈستىگە چىقمايمەن. تېلېۋىزوردا كۈندە نەچچە كۆرىمەن. ما مەينەتنى يېڭىدا بۇرنىنى سۈرتۈپ تاپقىنى، قول ياغلىق تۇتۇشنى بىلمەيدىغان ئوخشاش شۇنىڭغا قارىغاندا. مانا مېنىڭ قول ياغلىقىم بار. ئەمسە بۇرنۇڭنى يەنە سۈركىچە ئاشۇ قول ياغلىققا سۈرتسەڭ بولمامدۇ؟ قول ياغلىقىمنى پاكىز تۇتمىسام بولمايدۇ. مۇئەللىم ھەر كۈنى تازىلىق تەكشۈرگەن چاغدا قول ياغلىقىڭلار پاكىزمۇ دەپ سورايدۇ. بولدى، بولدى. سەن مەن بىلىدىغان 10نىڭ بىرىنىمۇ بىلمەيدىكەنسەن. بىلىمدانلىق قىلساڭ دەپ باقە. بىز ياشاۋاتقان بۇ تاغىمىزغا ئوخشاش بۇ يۇمىلاق يەر شارى قۇياشنى ئايلىنىپ چۆگىلەمدۇ؟ ئەلۋەتتە شۇنداق. ئەمسە كۆز قۇياش يوق چاغدا قانداق قىلىدۇ؟ ما ئەخمەقنى، قۇياش چىقىش توختاپ تۇرمامدۇ؟ ما دەششەم پىشىقى بۇرنى يالغان گەپتىن بىرنى تاپتى. نەدىن ئاڭلىدىڭ بۇ گەپنى؟ مانا، مۇشۇ كىتابتا بار. شۇنداق دېگەن خەتنى ئوقۇپ باقە. ھە. ئا. ھە. ئەجەب بېشىم قاتتى يا. ساراڭ بولۇپ قالدىممۇ ئاداش، نېمانداق قىلىسەن؟ مەن تېخى ئەجەب بېشىم قاتتى يا دېسەڭ، مەن تېخى بۇرۇن بېشىڭ يۇمشاقمىكىن دەپ قاپتىمەن. ئۇنداق بولسا ساۋاق باقە. ھە. ئا. ھە. ئا، خەپ خەپ، دادامغا دەپ بازاردىن بىر تاسما ئالغۇزمىسام. توۋلاۋاتامسەن؟ ياق، مۇئەللىم بىزگە ئىلىم-پەننى ئۆگىنىش ئۈچۈن بېلىڭلارنى چىڭ باغلاڭلار دېگەنتى. بېلىمنى چىڭ باغلىسام، بۇ خەتلەرنى ئوقۇيالايمەن. خەپ خەپ، مەنمۇ دادامغا دەپ ئازات دېگەن ئىسمىمنى ئالىمغا ئۆزگەرتسەم. نېمە دەپ؟ مۇئەللىم ئالىم بولساڭلار ھەممىنى بىلىسىلەر دەيدۇ. ئىسمىمنى ئالىمغا ئۆزگەرتسەم، مەن مۇشۇ خەتلەرنىڭ ھەممىنى ئوقۇيالايدىغان بولىمەن. ئۇنداق بولسا مەن بازاردىن بەش تاسما ئېلىپ، بېلىمنى بەش قېتىم باغلايمەن. ئۇنداق بولسا مەن ئىسمىمنى ئالىم دەپ 10 قېتىم ئۆزگەرتىمەن. ئۇنداق بولسا مەن بازاردىن 20 تاسما ئېلىپ، بېلىمنى 20 قاتار باغلايمەن. ئۇنداق بولسا مەن ئىسمىمنى ئالىم دەپ 100 قېتىم ئۆزگەرتىمەن. ئۇنداق بولسا مەن بازاردىن 1000 تاسما ئېلىپ، بېلىمنى 1000 قېتىم باغلايمەن. ئۇنداق بولسا مەن ئىسمىمنى ئالىم دەپ، نېمە بولدى؟ توختاپ قالدىڭغۇ؟ نىڭدىن كېيىن قانچە كېلەتتى؟ ھە، مەن بىلمەيدىكەنمەن. ھە، مەنمۇ بىلمەيدىكەنمەن. پوچىلارمۇ پويتىۋەرسە، گەپ تاپالماي ئاغزى تالىدىكەن. خۇددى ھېلى چىقىپ كەتكەن توپتەك مۈكچىيىپ قالىدىكەن. ئەمدى بىز ئەسكى بالىلارنى دوراپ بولدۇق. ئەمدى بىزنى ئەسكى بالىلار دەپ نومۇرنى ئاز قويۇپ قويماڭلار، ئەلۋاكا. ئانار.